سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجاب استدالو زيناتات زرزر نايتي ابسمران باصعن كيترف استسمعه كسابنا بإثيوبيا حليفو اب تግራይ اب مقلن عدوان استسمعه حيال من قطقاط مدري زملكت تزرغح زلو صبصاب امباسادر إثيوبيا بروسيا بغداي معراب تግራይ هيبو زلو مغلصي اب حدا معلتي استات 5000 سدتنياتات ناب دسيت لامبيدوسا عاد طليان مئتاوم اب ليبيا تقناقنت منغستات اب سباو حجز يتحاغزو مهلاو مغلاصون كالن زتقلق كونيو ابزا channel دما ناي وتر تخاتلتن مخون سبسكرايب كتغبرون نتاناي دول ملكت كتوقون بخبري يعدمكم اب ኤርትራ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ካብ ከተማ ምጽዋዕ 39 ኪሎሜትር ንሸነኽ ደቡብ ብርቱዕ ምንቅጥቃጥ ምድሪ ኣጋጢሙ እቲ ብረቡዕ 13 መስከረም ምሸት ሰዓት 8:51 ደቂቕን ዘጋጠመ ምንቅጥቃጥ ምድሪ 5 ሬክተር ዝዓቐነ ምንባሩን ኣብ 15.2 ኪሎሜትር ዑምቀት ከም ዝተበገሰን ጸብጸባት ምርምር ጂኦሎጂ ኣሜሪካ ጠቒሱ እቲ ምንቅጥቃጥ ምድሪ ኣብ ዝተፈላለያ ከተማታት ኤርትራ ሰሜን ኢትዮጵያን ካብ ዓንኬል እቲ ማእከል ከም ርሕቐቱ ብዝተፈላለየ መጠን ተሰሚዑ ክኸውን ከም ዝኽእልውን እቲ منتي أقاليحو هذا خمسين كل دما أبس مرار سختمة إيرتراون أب تماسة ساعات من قد مدة تخسيتو أب سبات مسنبات فتيرو مبارك الرجاجات أنكلو أب تجرايون أبرز كتما تاكل المقلن أب كوابيتات عدوانون من قد مدرك مزجات أمه بوجن تجراي بزوج أزينة تحبيرو لا زي بيرتراكم دما بكل التجراي جات إمزول من قد مدري زتتح حزخوينو مسرتني حبرات من قصات أمريكا نيجي اللي جت كلاوت وزلت صب دما تم قد مدري عقنو حمشت الريكتر كم زنا برجليس لا بوغان إيرترا بزعبازا قاطيم زولو من قطقاط مدري زتوهابع علاو مغلص زي اللي خوينو بت من قطقاط مدري زبصح قدات انتلون اي تفلطن كاب قيح بحر تبغيسون هاغرات مبرق افريقيا سنطيقو ندوب كساب موزامبيك زرغح عبي حغواف سنچرو اب عالم حدا كابتوم قند قناتات اساته غومرا ونطفتات مخاني يغلص ازي بفلاي وترز دغاغم زولو إيرترا زماكلو من قطقاط مدري بقندو اب كبابيتات قيح بحر كم زخصت نمن قطقاط مريتن اساته غومران اب إيرترا ملكتو زتغبر مصنعت يملكت اب إيرترا قدم حجي بحد نحاسه اب تمساسل كبابي بفولي إيرافايل تبايل اب تصوع بوتا 5.6 ريكتر كوم دما حيده ساعات كسب 4.7 ريكتر زعغنم تخاتلت من قطقاط مدري اقاطيو منبارم يذكر بتتفطروا حدغا اب نوزوبا سنعفه 5 ابايت تكون تفرسه ابي وسب زورده قدات كم زي نبره مربب حبريتا منستر زينا إيرترا اب تقوان زرغو حبريتا يتقص اب إيرترا بخلت حمله كلت شحن 23 4.2 ريكتر عغن زنبرو 10 كيلومتر زعمقته نوزوبا قلعلو زماكولو من قطقاط مدري تخسيت نيريو زمن قطقاط مدري كاب حمرته زخونه قلعلو اب عنكل 300 كيلومتر زركبو بوتاتات إيرتران إثيوبيان كم زهرمو ونتغليص نيريو اب غنبوت 2023 4.7 ريكتر زعغونو من قطقاط مريت اب زتفلاليه كتماتات إيرترا كم زغاطمه منستر صعاتن معدن إيرترا غليص كم زنبر يذكر ازي كفرو 15 كيلومتر نشنخ دباو معراب كاب عد قيح دما 38 كيلومتر نشنخ سميناو مبرق رحيقو اب زركب ساعات أراب استسمي بوتا مأكل زغبره من قطقاط مدري 4 كيلومتر عمقت كم زنبره اب اوانه تغليص نيريو سنفلت اثنياتات كم زغلصو دما دحر كم زعينه عقنات من قطقاط مدري زعبيه من قطقاط مدري كسعب زلو تخولو ازي صبيب يمزبلو ابز زوبازي كم زامسله من قطقاط مدري زوتر مخانه دما اتحبريتا يرد ابز حلفو 10 عامات ابز نقل علو مأكل زغبره كساب 300 كيلومتر شفن زوبازي كاب 4.2 لعليون ريكتر زمزغبه 39 من قطقاط مدري اقاطيميو زمالت بجمجم اب 3 ورحي حنساب يقاطم مالتيو ابني عدد اليان دسيت لامبيدوسا اوشت حدا معلتي بالعلم 100 جالباتات بيلوم 5000 سدتنياتات نابتا هاجر مئتاوم اسوسيتد بريس حبيرو قيح مسقل عدد اليان زي حقايان اساغر تدق سبات نهدات اتبحر تطقيمم اب حدا معلت طرح بالعلم 100 زتفلايا جالباتات لعلي 5000 سدتنياتات ناب دسيت لامبيدوسا اتيوم كبليو تمالو ربع اماسي زغلص حنت جالبا اوسن بحر تغلبيطا بوحدو حدا هصان كم زموته منغستاوي تريزي عدد اليانون صبصيبالا نحدش بصحت زقبل ماكل 400 سبات ناي محز عقم زلو خوينو حجن بلعل 6000 سبات اعلقليقو 10 حدشتي افقد صلالات كوحتاتن ناي حخورت داساتن تصقيعم يمزر اي زلو زاغيت ابز عامت بجالبا ابيلوم لعل 115000 سبات عدد اليانيوم اتيم زلو تقصري مستناي زحلف عامت تمساسال اوان كناصاصرن كله درجه بعصفي وسيخلا بمسرت ستاتستيكس مينستر وشت هاجر اب 2021 قصري ناب عدد اليان زاتو سدتنياتات 41 شحي نيرو حجن ابزا جينا زي تزازم الزلا عامته 2023 عصفي نايتاب 2021 زتر اي بزحي 115 سدتنياتات يوم ناب عدد اليان اتيوم زلو
ኢትዮጵያ ምስ ሩስያ ኣብ ቀረባ እዋን በባሕሪ ዝግበር ምልውዋጥ ንግድን መጓዓዝያን ከጅምር መደብ ከም ዘለዋ ኣምባሳደር እቲ ሃገር ኣብ ሩስያ ገሊጹ። እቲ ኣምባሳደር ምስ ሓንቲ ሩስያዊት ማዕከን ገይርዎ ኣብ ዘሎ ቃለ ምሕተት ኢትዮጵያ ምስ ሩስያ ዘለዋ ዝምድና ክትጠናኸር እያ ክብል እንከሎ ኢትዮጵያ ናብ ብሪክስ ምጽምባራ እውን ዓብይ ረብሓ ኢሉ። እቲ ኣምባሳደር ካብዚ ወጻኢ ብዛዕባ እቲ ንክልላት ኣምሓራን ትግራይን ዘሳሕብ ዘሎ ኣብ እዋን ኣብ ትሕቲ ሓይልታት ኣምሓራ ዘሎ ምዕራብ ትግራይ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ መንግስቲ ነቲ ዘሳሕብ ዘሎ ግዝኣታት ረፍረንደም ብምክያድ ንኽፈትሖ ዘድሊ ምድላዋት ይገብር ኣሎ ኢሉ። እቲ ረፍረንደም መግለጺ ቀጥታዊ ዴሞክራሲ ስለ ዝኾነ ነበርቲ ናይዘን ዘሳሕባ ግዝኣታት ብቐጥታ ድምፆም ብምሃብ ዕጮኦም ክውስኑ እቲ ውፅኢት ድማ ብኩሎም ዝምልከቶም ኣካላት ተቐባልነት ክረክብን ክጸድቕን ምዃኑ ኣይጠራጠርን እየ። ብናታይ ኣረኣያ ኣብዘን ዞባታት ዘሎ ቁልውላው ብሰላም ንምፍታሕ እዚ ጥራይ እቲ ኣማራፂ ክብል ተዛሪቡ። ንኢትዮጵያ ሱዳንን ኤርትራን ዘዳውብ ምዕራብ ትግራይ ኣብ 2020 ኩናት ትግራይ ካብ ዝጅመር ፍሉይ ሓይሊ ሚሊሻን ፋኖን ክልል ኣምሓራ ኣብ ጎኒ መንግስቲ ፌደራል ብምስላፍ ነቲ ዞባ ከም ዝተቆጻጸርዎ ይፍለጥ። ነስዒቡን ሰብ መዚ መንግስቲ ክልል ኣምሓራ ምዕራብ ትግራይ ዝበሃል ከም ዘይፈልጡን ምዕራብ ትግራይ ኣብ ትሕቲ ምምሕዳሮም ከም ዝኾነን ክገልጹ ተሰሚዖም እዮም። ዓለም ለኸ ተሓለቕቲ ሰብኣዊ መሰላት ኣምነስቲ ኢንተርናሽናልን ሂውማን ራይት ዎችን ብዕጡቓት ፋኖ ክልል ኣምሓራ ኣብ ምዕራብ ትግራይ መጽናት ዓሌትን ገህሰት ሰብኣዊ መሰላትን ከም ዝተፈጸመ ገሊጾም ነይሮም እዮም። መንግስቲ ትግራይ እቲ ከባቢ ብመሰረት ሕገ መንግስቲ እቲ ሃገር ግዝኣት ትግራይ ከም ዝኾነ ብምጥቃስ ምዕራብ ትግራይ ቅድሚ እቲ ኩናት ናብ ዝነበረ ቦትኡ ክምለስ ከምኡ ድማ ስምምዕ ፕሪቶርያ ክኽበር እዮም ወትሩ ጻውዒታት ዘቕርቡ። ንሊብያ ኣብ ክልተ መቂሎም ዘመሓድሩ ዘለዉ ክልቲኦም ተጻባእቲ መንግስታት ኣብ ዝወሪድ ዘሎ ጸገም ሰብኣዊ ሓገዝ ንምብጻሕ ይተሓገዙ ከም ዘለዉ ውድብ ሕብራት ሃገራት ገሊጹ። ክልተ ግድባት ድሕሪ ምፍራሶም ኣብ ምብራቃዊት ከተማ ደርና ዘጋጠመ ውሕጅ ልዕሊ 5300 ሰባት ቀቲሉ ኣሎ። በቲ ሓደጋ ብውሕዱ 10,000 ሰባት ሃልዋቶም ዝጠፍአ ኮይኑ 10ታት ኣሽሓት ድማ ተፈናቂሎም ኣለዉ። ሓደ በዓል መዚ ውድብ ሕብራት ሃገራት ከም ዝገለጾ ምብራቃውን ምዕራባውን መንግስታት ሊብያ ዓለም ለኻዊ ሓገዝ ዝሓቱ ኮይኖም ንሓድሕዶም ይተሓገዙ ኣለዉ ኢሉ። ኣብ ዓለም ለኻዊ ትካል ንስደተኛታት ዝሰርሕ ተውሂድ ባሻመስ ኣብ ዝሃቦ ሓበሬታ ክልቲኦም መንግስታት ኣገልግሎትን ሓገዝን ክቐረበሎም ንማሕበረሰብ ዓለም ሓቲቶም እዮም ኢሉ። ድሕሪ ናይ ነዊሕ እዋን መራሒቲ ሃገር ዝነበረ መዓመር አልቀዛፊ ኣብ 2011 ካብ ስልጣን ምእላዩ እቲ ሃገር ኣብ ክልተ መንግስታት ዝተኸፈለት ኮይና ኣብ መንጎ ዝተፈላለዩ ጉጅለታት ብዝካየደ ውግኣት ድማ ክትሕመስ ጸኒሓ። ቀዳማይ ሚኒስትር ዓብደልሐሚድ ዱባይባ ነቲ ብውድብ ሕብራት ሃገራት ዝድገፍ ትሪፖሊ ማእከል ዝገበረ መንግስቲ ሃገራዊ ሕብረት ዝመርሕ ኮይኑ ኣብ ምብራቕ ዘሎ ኦሳማ ሐማድ ድማ ነቲ ብወከልቲ ህዝቢ ዝፍለጥ ተቐናቃኒ መንግስቲ ብቀዳማይ ሚኒስትርነት ይዘገልግል። እንተኾነ ናይ ብሓቂ ስልጣን ዘለዎ እቲ ንሃገራዊ ሰራዊት ሊብያ ዝመርሕ ጀነራል ኸሊፋ ሓፍተር ከም ዝኾነ ብዙሓት ይዛረቡ። ጀነራል ኸሊፋ ሓፍተር ድሕሪ እቲ ሓደጋ ሓገዝ ክህብ ምስ ዝመፁ ወተሃደራውያን ልኡኻት ግብፂ ተዘራሪቡሎ። ላዕለዋይ ኮሚሽነር ሰብኣዊ መሰላት ውድብ ሕብራት ሃገራት ቮልከር ቱርክ ድሕሪ እቲ ሓደጋ ዝተፈላለዩ ጉጅለታት ሊብያ ከተሓበሩ ጻውዒት ኣቕሪቡ ይዝርከብ። نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم.